منهنجي سائين جي دعا ۾ به رحمت، منهنجي سائين جي اخلاق ۾ به رحمت، ته مسلمانو منهنجي سائين جي شفقت ۾ به رحمت. ليڪن توجه ڪجو، مديني جي مير جي چهري ۾ ڪافرن جي لاء رعب هو. آخري ڳالهه ٿو بيان ڪيان، توجه ڪجانء. منهنجي سائين جي ختم نبوت واري چهري ۾ پنهنجن جي لاء نور هو، رحمت هئي. پير صادق وارو دشمنن جي لاء رعب هو. هڪڙو مسافر آيو مڪي جي سرزمين تي. ابو جهل ڏي ڪو قرض هوس پئسا. شل نه ڪو ڏاڍو ڪنهن غريب کان پئسا وٺي. ها سائين پوء ڏاڍي ڏي غريب ويندو نه سائين هاڻي پئسا ڏي ٽيم ٿي ويو آهي اهڙا موچڙا هڻندو مان جان ڇڏ ٻير آيو آهيان هيڏي متان پئسن جو نالو کنيو اٿئي چوان توکي نٿو چوان مون ڏي قرض صحيح ڇا ڳالهه ٿو ڪيان پريشان نه ٿي ها. الله اڪبر ڪيو. پوء آيو مسافر سفر ڪري ابو جهل جي دروازي تي ابو جهل ڏي قرض هوس. دروازو کڙڪائين ابو جهل ٻاهر نڪتو. ابو جهل ٽيم ٿي ويو آهي پئسا ڏي پئسا وٺڻ آيو آهيان. چيائين ٻيهر دروازي تي آيو آهيان اهڙي ڪندومانء جيڪا ٻرڙي ڪئي ٻارن سان. جان ڇڏ نڪر هتان. مسافر ماڻهو هاڻي پريشان ٿيو ڏاڍو. ڏٺئي ته دور هڪڙي باهه پئي ٻري. آيو ان باهه وٽ. ان باهه جي چوڌاري چار الله جا ٻانها ويٺا، پر بدبخت چارئي ڪافر ها. توجه آهي ابا؟ انهن کي چيائين، بابا هي منهنجو ابو جهل جي قرض آ، مون کي پئسا نٿا ڏين. مهرباني ڪيو، مان مسافر آهيان، منهنجي مدد ڪيو، مهرباني ڪيو. انهن چئني کي شيطانگيري سجهي. ڪافر ها نه؟ شيطانگيري سجهي. ان کي چيائون، جيڪڏهن ابو جهل کان قرض واپس وٺڻو اٿئي نه، پوء فلاڻي جڳهه تي گهر اٿئي محمد بن عبدالله جو، ان جي دروازي تي وڃ، جيڪڏهن اهو توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو ته ابو جهل توکي پنهنجو قرض واپس ڏيندو. هي مسافر ماڻهو دير ئي نه ڪيائين. هي مسافر هلي هلي مديني جي مير آمنه جي لال جي دروازي تي آيو. منهنجي سائين سان ملاقات ڪيائين، سائين مهرباني ڪيو منهنجو ابو جهل ڏي قرض آ. مون کي ساٿين چيو آ جيڪڏهن محمد عبدالله جو پٽ توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو، ابو جهل توکي قرض واپس ڪندو. الله اڪبر! منهنجي سائين فرمايو، او الله جا ٻانها! توکي ڪنهن موڪليو آ؟ سڄي ماجرا ٻڌائين. سائين باهه تي چار شخص ويٺا ها. انهن چئني چيو آ ته جيڪڏهن محمد بن عبدالله توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو، ابو جهل توکي قرضو واپس ڪندو. توجه ڪجو پير صادق وارو! جڏهن مسافر اها ڳالهه ڪئي، منهنجو سائين اٿيو. ان مسافر کي چيائين، اچ ابو جهل جي دروازي تي هلون ٿا. منهنجو سائين ابو جهل جي دروازي تي آيو. منهنجي سائين دروازي کي کڙڪايو. ٿوري دير گذري، جهٽ جي اندر دروازو کليو. ابو جهل دروازي تي بيٺو آ. سڄو ڏڪي پيو، سڄو هلي پيو. چهري جا حواس بي ساخته لڳا پيا آهن. الله اڪبر! منهنجي سائين فرمايو، ابو جهل! هن مسافر جو تو ڏي قرض آ؟ سائين بلڪل قرض آ. ابو جهل! هاڻي جو هاڻي هن مسافر کي پنهنجو قرض واپس ڪر. ابو جهل چيو، سائين منهنجا وڏا به واپس ڪندا. تان بيهو ته مان پئسا کڻي اچان. اندر ويو، پئسا کڻي آيو. ان مسافر کي ڏٺئي، منهنجو سائين به هليو، مسافر به هليو. الله اڪبر! توجه ڪجانء. هو چارئي بدبخت بيٺا ڏسن پيا ماجرا جن کي شيطانگيري سجهي. جڏهن ابو جهل قرضو ڀڄندا آيا، چي ابو جهل ڇا ڪيئي؟ هي قهر ڪري ڇڏيئي، هي نڪو ڪٽائي ڇڏيئي. اسان ته حضور جي مذاق پيا اڏائڻ چاهيون. تون ان جي چوڻ تي قرض واپس ڪري ڇڏيو. چيائين، چپ ته ڪيو، توهان کي پنهنجي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. ڏاڍا چيائين، سبحان الله. چوڻ لڳو، جڏهن دروازو کڙڪيو. مان ابو جهل جي سڄي گهر جي اندر زلزلو برپا ٿي ويو هو. سبحان الله چوندو هو ته مان ٻڌايان چي دروازو کڙڪيو منهنجي گهر ۾ زلزلو برپا ٿي ويو مان پل ڏئي اٿيم. جڏهن دروازو کليم دروازي تي ڏٺم ته محمد بن عبدالله ته دروازي تي بيٺو هو ليڪن محمد بن عبدالله جي ٻنهي ڪلهن تي ٻه وڏا شينهن وات پٽيون بيٺا ها. ۽ اهي شينهن پيا چون، ابو جهل قرض واپس ڪرين ٿو يا توکي ٻوٽين ٻوٽين ۾ تقسيم ڪيون؟ چيائين، مان حضور سان ڳالهايان ئي نه پيو، مان انهن شينهن کي پيو چوان، بابا مهرباني ڪيو مان پئسا واپس ٿو ڏيان، جان ڇڏيو منهنجي، مون کي جان زندگي پياري آ، توهان کي پنهنجي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. الله جو قسم! هي رب پنهنجي محبوب جي ختم نبوت واري چهري ۾ رعب رکيو هو. مسلمانو اڄ نظر ڪندين نه توکي اهو حضور جي چهري وارو رعب. حضور جي صحابه ۾ نظر ايندو، تابعين ۾ نظر ايندو، تبع تابعين ۾ نظر ايندو، ولين، غوثن، قطبن، ابدالن جي چهري ۾ رب اهو رعب رکيو آ، ليڪن پير صادق وارا! رب محمد جو قسم 1400 سال گذري ويا، جيڪڏهن توکي اهو اڄ حقيقي رعب نظر ايندو، دٻدٻو نظر ايندو، ولولو نظر ايندو. جنهن چهري کان اڄ سپر پاور پاڻ کي سڏائڻ وارو آمريڪا به پريشان لڳو پيو آ، خدا جو قسم توکي جيڪڏهن اهو فرد قلندر نظر ايندو ته قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان نظر ايندو. مان بارها چوان ٿو يا نعرو نه هڻو، هڻو ته جواب مجاهدن وانگر ڏيو. جس دور پي نازان ٿي دنيا اب هم زمانه ڀول گئي. مجاهدو محبت سان چئو سبحان الله. جس دور پي نازان ٿي دنيا اب هم زمانه ڀول گئي. غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي. ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾. جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي. تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور. جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. هاڻي نعرو به مجاهدن وانگر هڻو جواب به مجاهدن وانگر اچڻ کپي. تڪبير نعري تڪبير علامه طارق محمود سومرو نعري تڪبير. 28 سال آمريڪا محنت ڪئي. هن شيطان نيازي کي تيار ڪرڻ ۾ 28 سال ڪم و پيش. هن کي تيار ڪيائون، کارايائون، پياريائون، فيڊر پياريائون، بابا تيار ٿي پٽ همت ڪر. ها جڏهن جو آيو ته هنن سمجهيو هاڻي دير ئي نٿا ڪيون، هڻي کڻي پاڪستان کي پورو ٿا ڪيون. خدا جو قسم جنهن به محاذ تي نظر ڪندين توکي منهنجو قائد سيسا پلائي ديوار نظر ايندو. ڏاڏا جي سبحان الله ختم نبوت جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو. حضور صحابه جي ناموس جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو. مدارس جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو. مساجد جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو. رب محمد جو قسم. پاڪستان جي سرزمين جي بقا جو مسئلو هوندو توکي منهنجو قائد ميدان ۾ نظر ايندو. هي پريشان ٿي ويا آهن ته ڪيون ڇا؟ منهنجي قائد سولو مس چيائين بس هاڻي ائين ڪيو ته هن کي پنهنجي ملڪ واپس وٺي وڃو. جان ڇڏايو بابا. اهو اسان توهان کي بخشي لکي پڙهي ڏنوسون عمران نيازي شيطان نيازي کي وٺي وڃو بس اهو توهان کي ڏنوسين اسان. ابا ائين نه؟ مسلمانو! خدا جو قسم منهنجو قائد حضور جي روضي اطهر تي وڃي ڪري اهو واعدو ڪري آيو هو، منهنجا محبوب! جيڪڏهن هي بدبخت پنهنجن ابن ڏاڏن سان اهو واعدو ڪري آيا آهن ته پاڪستان جي سرزمين تان تنهنجي ختم نبوت جي قانون کي ختم ڪندا ته منهنجا محبوب! اڄ فضل الرحمان تنهنجي روضي اطهر تي آيو آهي ۽ اهو واعدو ٿو ڪري جيسيتائين جسم ۾ جان آ، رت جو آخري قطرو موجود آ، فضل الرحمان تنهنجي ختم نبوت جو تحفظ ڪندو رهندو انشاء الله. نعري تڪبير تاج تخت ختم نبوت نعري تڪبير. صرف توهان کي اهو پيغام ڏيڻ آيو آهيان ته بزرگن، عالمن، اڪابرن ۽ قيادت جو ساٿ ڏيو الله جو قسم. چند ڏينهن جو چاهه آ، زندگي گذري ويندي. خبر ناهي هاڻي ويٺو آهيان ٿوري دير کان پوء هجان نه هجان، توهان آهيو ٿوري دير کان پوء هجو نه هجو، زندگي موت جي الله کي خبر آ، ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام. مسلمانو! خدا جو قسم پنهنجي زندگي کي قيمتي بڻايو. پنهنجي وقت کي قيمتي بڻايو. حضور جي ختم نبوت مذاق ناهي. جيڪڏهن حضور جي ختم نبوت جي تحفظ ڪرڻ ۾ جيل مليو اهو به سون. ابا جيڪڏهن ڪو ڏنڊو لڳو اهو به سون ۽ خدا جو قسم جيڪڏهن ڪا گولي لڳي اهو به سون اٿو الله جو قسم. ابا مرڻو آهي نه. يا ڪو اهڙو آهي جيڪي ڪنهن پير جي دعا هجي هميشه دنيا ۾ جيئرو رهي؟ سڀ کي مرڻو آ. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آخر ۾ بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. ڪو ٻارڻ ٻاري وينداسين ڪو رنگ رچائي وينداسين. گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. اڄ واعدو ڪيو ته انشاء الله جيڪڏهن عالمن حضور جي ختم نبوت جي تحفظ جي لاء صحابه جي ناموس جي تحفظ جي لاء ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو ته مٿن سان ڪفر ٻڌي ڪري ميدان تي نڪرنداسين. نعرہ تڪبير لبيڪ لبيڪ اللهم لبيڪ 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 نعرہ تڪبير. حضور جي محبت جي صدقي صحابه جي محبت جي صدقي اڄ مون سان اهو به واعدو ڪيو ته اڄ کان پوء علماء حق علماء ديوبند جي عزت ڪنداسين ادب ڪنداسين احترام ڪنداسين انشاء الله عالمن جو ادب ڪبو انشاء الله احترام ڪبو انشاء الله ته پوء بزرگن عالمن ۽ اڪابرن اعلان ڪيو آهي 26 نومبر ابا ڪائين تاريخ گهڻا ڏينهن بچيا آهن باقي جي اٺ ڏينهن ڪهڙا ڪهڙا لاڙڪاڻي نه هلندا؟ تان نه هلندو؟ ها بلا جيڪا جيڪا لاڙڪاڻي هلندا پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪيو. نعرہ تڪبير. قائد سنڌ برادر مڪرم حضرت علامه راشد خالد محمود سومرو صاحب اعلان ڪيو آهي ته لاڙڪاڻي ۾ مون کي 10 لک ماڻهو جمع ڪرڻا آهن. توهان مان هر هڪ فرد لاڙڪاڻي ايندو، اهو پيغام در در پهچائيندو، گهر گهر پهچائيندو. پنهنجي شهيد کي وساريو ته اٿو نه؟ ابا شهيد کي وساريو ته اٿو نه؟ شهيد ياد آ نه؟ ان جي مشن ياد آ نه؟ ان جو پيغام ياد آ نه؟ اڄ واعدو ڪيو ته انشاء الله 26 تاريخ تي ان شهيد اسلام کي خراج عقيدت پيش ڪرڻ لاء لاڙڪاڻي ضرور پهچنداسين. ايندؤ انشاء الله. الله سائين جزاء خير ڏي ۽ جيڪو تم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. دعا ڪرايون ٻيو ڪو بزرگ ڪونهي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا الله سائين تنهنجي جن ٻانهن محنت ڪئي هن پروگرام کي سجايو پنهنجي ٻانهن جي محنت کي منظور و مقبول فرما. يا الله سائين جيڪا تنهنجا ٻانها قرآن ٻڌڻ جي نيت سان هن عظيم الشان اجتماع ۾ آيا پنهنجن ٻانهن جي حاضري کي قبول فرما. يا الله اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما. صغيره ڪبيره گناھ معاف فرما. ظاهري مخفي گناھ معاف فرما. يا الله اسان جي حال تي رحم فرما. اسان جي ابي امڙ جي حال تي رحم فرما. اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما. يا الله اسان جي ٻچن ٻارن جي حال تي رحم فرما. يا الله اسان سڀني کي اهدنا الصراط المستقيم تي زندگي بسر ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله سائين پنجن وقتن جو نمازي بڻا. يا الله نماز باجماعت نصيب فرما. يا الله سائين صبح جي پهرن ۾ شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما. يا الله سائين حرمين شريفين جي حفاظت فرما. مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما. مدارس ۽ مساجد جي حفاظت فرما. عالمن ۽ طالبن جي حفاظت فرما. يا الله پوري دنيا جي مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. اسان سڀني کي حرام خوري کان بچاء، ضلالت ۽ گمراهي کان بچاء. يا الله تنهنجن جن ٻانهن کي اولاد ناهي انهن کي نيڪ صالح اولاد عطا فرما. يا الله جن جي اولاد فرمانبردار ناهي انهن. سڀني کي ٻچن جو خشوع نصيب فرما. اسان جي ٻچن کي قرآن جو قاري بڻا. يا الله اسان جي ٻچن کي قرآن جو عالم بڻا. يا الله اسان سڀني کي دين متين جي خدمت جي لاء منظور و مقبول فرما. يا الله جيڪا تنهنجا ٻانها جيڪي تنهنجون ٻانهيون بيمار هن سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. دردمندن جي دردن کي دور فرما. پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن انهن جا جيڪي مٽ مائٽ عزيز قريب رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا هن يا الله سڀني جي مغفرت فرما. يا الله سڀني جي مغفرت فرما. يا الله سڀني کي جنت ۾ اعليٰ مقام نصيب فرما. يا الله اسان سڀني کي آخرت جو فڪر ڪرڻ جي توفيق نصيب فرما. آخرت جي تياري ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله اسان سڀني کي موت جي سختيء کان بچاء. يا الله قبر جي سختيء کان بچاء. يا الله قيامت جي سختيء کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما. قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب مديني جي مير آمنه جي لال جي شفاعت نصيب فرما. يا الله سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما. يا الله جيڪو گهري سگهيا هون اهو به عطا فرما. جيڪو نه گهري سگهيا هون پنهنجي رحمت جي صدقي بي گهريو عطا فرما. يا الله اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرما. يا الله اسان جي خالي جهولي کي پنهنجي رحمت سان منور فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.